السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نشوفو التصحيح ديال الامتحان الوطني 2018 الدورة العادية. الأمر كيهم تمرين ديال الأعداد العقدية. السؤال الأول: résoudre dans l'ensemble C l'équation 2z au carré plus 2z plus 5 égale à 0. إذا غنحلو هاد المعادلة هادي، on a 2z au carré plus 2z plus 5 égale à 0. On calcule delta égale à b au carré moins 4ac avec a هي 2. ديما a هو العدد المضروب في z au carré، b هي 2 هو المضروب في z، و c هو اللي كيبقى بوحدو هي 5. دونك نغومبلاسيو هادو، هي 2 au carré égale à 4 moins 4 fois 2 fois 5 اللي هي 4 moins 40 اللي هي moins 36. Moins 36, un nombre négatif. Donc on a deux solutions complexes. Donc Z1 égale à moins P moins I racine moins delta sur 2A. Il y a moins P moins 2. Moins I racine delta, il y a moins 6I sur 4 égale à moins 1 sur 2 moins 3 sur 2I. Et Z2, il y a Z1 bar égal, إذا بار كنبدلو العدد المضروب في I هو moins 1 sur 2 plus 3 sur 2I. donc S la solution هي هاد الحلول بجوج، moins 1 sur 2 moins 3 sur 2I et moins 1 sur 2 plus 3 sur 2I. La question 2A. Écrire sous forme trigonométrique le nombre complexe D égale. Donc on a D égale moins 1 sur 2 plus racine 3 sur 2i. Donc on calcule le module de i. Donc le module de D égale à D, et racine moins 1 sur 2 le tout au carré plus racine de 3 sur 2 le tout au carré. Il y a racine 1 sur 4 plus 3 sur 4. Il y a 1. Il y a 4 sur 4 égale à 1. Donc D reste pas كيف ما هي. Il y a moins 1 sur 2 plus racine de 3 sur 2. حيت الموديل حد ديما حنا كنعاود نكملو بهذاك الموديل، يعني بداك المعيار. حنا المعيار هو واحد، دونك كتبقى كيف ما هي. دابا هنا غنشونجيو هاد الاول حيت هو لو نومبر ريال او ميم طون نيجاتيف. اذا ديما كنشونجيو هذاك لو نومبر نيجاتيف في حاله الا كان واحد نيجاتيف واحد بوزيتيف. دونك غتاخد الكالكول غدير شيفت، هنا عندنا الريال هو النيجاتيف، اذا غدير شيفت كوس غيعطيكم 2 بي سور 3. دونك هذا تولي هي كوس 2 بي سور 3 بلس اي سينوس 2 بي سور 3. هذه هي لا فورم تريغونومتريك. تقدر تكتبها في هذا الشكل هذا، ها هو 1 هو الموديل و 2 بي سور 3 هو لارغومون، يعني هو العمده، هنا المعيار والعمده. لا كيسيون من بعد هذه، دونك هنا لا كيسيون بي. on considère le point A d'affixe A égale الحق ديالها، et le point B هي l'image de A، يعني B هي الصورة ديال A par la rotation R. et هنا الفوق عندنا R، هيا on a R، le centre ديالها هو O و l'angle ديالها 2 بي sur 3. هنا عندنا البوان A، هنا l'image ديال A هي B. équivalent هذا كيف ما شفنا في الحصص اللي فاتوا، équivalent que OB égale à exponentielle I 2 pi sur 3 OA. هنا عندنا OB هي B حيت A هي 0. هذه هي cos 2 pi sur 3 plus I sinus 2 pi sur 3. وهذه هنا بقات هي A حيت ديما O هي 0. دابا هنا لاحظتوا هاد cos 2 pi sur 3 plus I sinus 2 pi sur 3 هي D. Donc غنوصلو لا ريبونس هي B égale à DA. لا كيسيون من بعد هذه اللي هي لا كيسيون 3. لا كيسيون 3 قالك سوا لا ترانسلاسيون سوا تي لا ترانسلاسيون دو فيكتور او ا. اذا عطاونا هنا تي
la translation de vecteur OA. Et C l'image de B. إذا هنا غنحطو هنا B وهنا غنحطو C. Vérifiez que C égale à B plus A. إذا هنا غنطبقو القاعدة اللي ديجا موريكم في هذيك الحصة. إذا شكون عندك هنا B C égale à OA. اللي هي شنو هي B C؟ هي C moins B égale à A حيت O 0. Donc C égale à A plus B. هنا ديجا عندنا B شحال كتساوي ها هي et on a B égale à B A. Donc on remplace A. Alors donc C تساوي هي A plus DA. وغنفاكتوريزيو par A. إذا هنا غتبقى عندنا 1 plus D. وهنا غنغومبلاسيو D بالفالور ديالها. Donc, alors, C égale à A facteur 1 plus, إذا غنعوضو D بلا فالور ديالها اللي هي moins 1 sur 2 plus racine de 3 sur 2i. هادي هي D égale هنا C A. Donc هي 1 moins 1 sur 2 plus racine de 3 sur 2i. 1 moins 1 sur 2 هي 1 sur 2 plus racine de 3 sur 2i. كما كتلاحظوا هذه هي لا ريبونس اللي بغينا نوصلوا لها. دونك كملوا ان شاء الله. هذه هي لا كيسيون الاخرى هي هذه هي 3a. قال لك ديتيرميني لارغومون ديال سي سور ا يعني عمدة سي سور ا. اذا هنا في لا كيسيون بي on a C لدينا C تساوي A عامل لي 1 على 2 زائد جذر 3 على 2 I. Donc C sur A égale à 1 sur 2 plus racine 3 sur 2I. إذا هنا بغينا l'argument ديال C sur A خاصنا نلقاو لا فورم تريغونوميتريك ديال هاديك اللي عندنا في الأخرى ديال 1 sur 2 plus racine 3 sur 2I. Donc هنا on a إذا هنا غنجبدو الموديل. هيا ناخدو الموديل هنا. دونك الموديل ديال سي سور ا راه هو الموديل ديال 1 سور 2 بلس راسين 3 سور 2 اي اللي هو الغاسين ديال 1 سور 4 بلس 3 سور 4 اللي هو 1. دونك نديرو مبقاوش غاديين دونك c'est-à-dire que C sur A غتساوي ليا هي 1 هنا 1 sur 2 plus racine 3 sur 2i. هنا هادو لي دو نومبر راهم بوزيتيف. دونك ناخدو شيفت كوس غتولي هي كوس بي sur 3 plus i سينوس بي sur 3. يعني l'argument اللي عندنا هنا راه هو بي sur 3 يعني العمدة إيغال بي sur 3. دونك l'argument de C sur A égale à pi sur 3 modulo de pi. D'abord قال لك déduire que le triangle OAC est équilatéral يعني متساوي الأضلاع. On a C sur A لقينا الموديل ديالها يعني المعيار هو واحد والارغيومون ديالها هو pi sur 3. C'est-à-dire que C sur A هي 1 équivalent que C moins O على A moins O égale à 1 équivalent que OC égale à OA. Et l'argument ديال C moins O على A moins O حيت C sur A راه هي C moins O على A moins O حيت O هي 0 هنا هي بي سور 3 موديلو دو بي. كاين اللي غيقول لك علاش خديتي او بالضبط حيت هو قال لك او ا سي يعني ا و سي عندي ناقصني او. اذا غنزيد تما حيت فيها زيرو. اذا ملي كنلقى لارغيومون فيه بي سور 3 وكنلقى الموديل فيه 1
كنعرفوا أنه triangle équilatéral. Donc OAC est équilatéral يعني متساوي الأضلاع. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.